كذب، ميسي شاهد اللاعب ومرر الكرة. تابعوا وياي. Finds Messi. Robinson leaves Busquets over to Jordi Alba. What a touch! Messi من ما تبين انه هو شاف اللاعب. keeps it on his left, of course. Oh, what a ball to Cremaschi! And to Messi! This is one of the most ridiculous balls I've ever seen. Look at that ball. لكن من هاي الزاوية بين واضح انه هو شاف اللاعب ومرر له الكرة. Watching, worried about the ball in behind. Just an absolute. شوف تمريرة رونالدو، اللاعب بظهره، اللاعب بظهره ومرر له الكرة. شلون مرر هي؟ ايه وطالب بالتوبة، ايه وايام محسوبة، والوقت خذانا. فكرت ايامي، إيه وقلت يا حسرة مخيب.